سرائیکی غزل دے چند شعر ہن۔ صحیح۔ میں تاں اڄڑیاں اداس ول کینی۔ میں تاں اڄڑیاں اداس ول کینی، ہݨ قیامت دا شوق تھیندا پئے۔ ڄل مشاعرے کوں مار تے ول آؤں۔ ڄل مشاعرے کوں مار تے ول آؤں، ڄل نظامت دا شوق تھیندا پئے۔ کجھ ݙکھاوݨ دا شوق تھیندا پئے، کوئی کرامت دا شوق تھیندا پئے۔ وت وݙائی نے ساکوں نچایا ہے۔ وت وݙائی نے ساکوں نچایا ہے، قد تے قامت دا شوق تھیندا پئے۔ بہت مہربانی۔ کیا ہی بات۔ وت وݙائی نے ساکوں نچایا ہے، قد تے قامت دا شوق تھیندا پئے۔ نال میݙے توں کیوں الیندا نی؟ نال میݙے توں کیوں الیندا نی؟ تیکوں شامت دا شوق تھیندا پئے۔ اردو غزلیں کوں اجازت ہووے تاں۔ اجازت ہے۔ زخم کھانے میں مسئلہ تو نہیں، زخم کھانے میں مسئلہ تو نہیں، جگمگانے میں مسئلہ تو نہیں۔ اور شاہ صاحب شعر ݙیکھسو کہ بات بگڑی نہیں ابھی شاید، بات بگڑی نہیں ابھی شاید، یار تھانے میں مسئلہ تو نہیں۔ صرف دل کا دھیان رکھنا ہے، صرف دل کا دھیان رکھنا ہے، دل لگانے میں مسئلہ تو نہیں۔ دور جانے سے درد بڑھتا ہے، دور جانے سے درد بڑھتا ہے، پاس آنے میں مسئلہ تو نہیں۔ یاد رکھنا بھی ایک مصیبت ہے، یاد رکھنا بھی ایک مصیبت ہے، بھول جانے میں مسئلہ تو نہیں۔ ایک زمانے کی بات ہے پیارے، ایک زمانے کی بات ہے پیارے، ایک زمانے میں مسئلہ تو نہیں۔ زندگی سے اماں تو ملتی ہے، زندگی سے اماں تو ملتی ہے، زہر کھانے میں مسئلہ تو نہیں۔ اور ٻئی غزل ݙیکھسو کہ اس کے دل سے نکل گیا ہوں میں، اس کے دل سے نکل گیا ہوں میں، اب جو اندر سے جل گیا ہوں میں۔ اس کے دل سے نکل گیا ہوں میں، اب جو اندر سے جل گیا ہوں میں۔ کیوں پریشاں ہے زندگی مجھ سے، درد سارا نگل گیا ہوں میں۔ بہت مہربانی۔ خوبصورت۔ کیوں پریشاں ہے زندگی مجھ سے، درد سارا نگل گیا ہوں میں۔ تجھ پہ اب شعر بھی نہیں کہتا۔ توجہ چاہساں کہ تجھ پہ اب شعر بھی نہیں کہتا، دیکھ کتنا بدل گیا ہوں میں۔ ہائے ہائے، واہ، واہ۔ کیا ہی بات، بہت سوہݨا زرگر، بہت خوبصورت۔ تجھ پہ اب شعر بھی نہیں کہتا، دیکھ کتنا بدل گیا ہوں میں۔ زیست ساری اجاڑ کر اپنی، زیست ساری اجاڑ کر اپنی، وقت آخر سنبھل گیا ہوں میں۔ جو رفیقم تمام تھے اپنے، جو رفیقم تمام تھے اپنے، ان سے آگے نکل گیا ہوں میں۔ اب تو وہ بھی بدل گیا زرگر، اب تو وہ بھی بدل گیا زرگر، جس کے ملنے کو کل گیا ہوں میں۔ واہ، واہ، واہ۔ خوبصورت۔